الحمد لله كما ينبغي لجلال وجهه وعظيم سلطانه، والصلاة والسلام على رحمة الله للعالمين وحجته على الناس أجمعين، سيدنا وإمامنا وأسوتنا ومعلمنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام علیکم برادران خیلی عزیز و خیلی گرامی. پیش از آنی که یک جای ما با شما دعا کنیم، میخواستم یک حدیثی را از رسول اکرم صلی الله علیه و سلم به گوش شما رسانم و بعدا انشاءالله دعا میکنیم. إن الله تعالى إذا أحب فلانا أو إذا أحب عبدا دعا جبريل فقال إني أحب فلانا فأحبه فيحبه جبريل، ثم ينادي في السماء إن الله تبارك وتعالى يحب فلانا فأحبه فيحبه أهل السماء، ثم يوزع له القبول في الأرض. حبیبی خدا میگوید پروردگار میفرماید که هر وقتایی که بنده ای را که من دوست دارم، شما تصور کنین وقتی که خدا بنده را دوست میدارد، هر وقتایی که بنده ای را که من دوست میدارم، یکی از ملائکه های مقرب درگاه خود که جبرائیل است او را فریاد میزنم و برای او خبر میدهم اینی احب فلانا، ای جبرائیل آگاه باش که من فلانی را دوست میدارم. پس تو هم وظیفت همین است که باید که این بنده ای را که من دوست میدارم تو نیز باید دوست داری. پس جبرائیل این انسان دوست میدارد. بعد از این جبرائیل در اهل آسمان که این روایت مسلم است، به اهل آسمان که این ملائکه ها هست فریاد میزند ای ملائکه هایی که عدد شما نامعلوم است، یقین دانین که پروردگار فلانی را دوست می‌دارد. وظیفه همه شما همین است که شما نیز این بنده را دوست دارید. پس اهل آسمان هم این بنده را دوست می‌دارد. بعد دوست داشتن پروردگار جبرائیل دوست می‌دارد، تمام ملائک دوست می‌دارد. ثم یوزع له القبول فی الارض. حبیب خدا گفتن پروردگار بعد اینکه اهل آسمان این بنده را دوست داشتند، باز محبت این بنده را در دل آدمهای نیک و آدمهای پاک دامن خداوند در روی زمینم نصیب میکند که حتی روی زمینم این بنده را دوست میدارند. خدا گل لطف سازد مهربانی، کند میشی تو را گرگان چوپانی. حضرت مولوی میگوید اگر خدا با شرطی که تو را دوست دارد، یقین دان که این گوییم که گرگ که دشمن گاو است، دشمن گوسفند است، زمان خدا اگر تو را دوست دارد، انا همین گرگ مال و گاو و گوسفند تو را پاسبانی میکند. شود ای بنده گر مولا به آزار، همه در هر دو عالم از تو بیزار. لیکن با شرطی که خدا اگر تو را بد دید، یقین دان که همه آن چیزی که خدا آفریده است همه اونها تو را بد میبینند. اگر الله شود از بنده راضی، و او یار است استقبال ماضی. لیکن با شرط خدا اگر کسی را که دوست داشت، هم زمان حاضرش هم زمان آیندهش، همش حضرت گفتن نیک هستند. گذر از دشمنان گردامنی دوست، بگیری مغز را فارغ شو از پوست. دعا میکنیم که خدای مهربان محبت ذات خودش را در دل همه ما بندگانش جایگیر بگرداند و خدای مهربانم آن عملهای ما را نصیب گرداند که به سبب انجام دادن این عملها ما نیز محبوب نزد پروردگار شویم. و خدای مهربان که بنده نواز است و خدای هست که همه گناه ها و سهو ما و شما را اگر خواهد می بخشد، خدایا آن سهو و آن لغزش هایی که از ما سر می زند با فضل خودت خدایا همه اشان را مغفرت بگردان. و خدای مهربان عاقبت کار همه ما بندگانت را به خیر بگردانی. خدایا از همه تهمت ها، از همه آفت ها، از همه دردها خدایا این جمعیت ما را در حفظ امانت نگه داری. اینجا یک جمعیت مهمان ها از فیض آباد آمدن، از غرم آمدن، از ما و شما خواستند که در حقشان دعا کنیم. و یک برادری بود است که چند سال بی فرزند بود، از فرزند طلب کردند. خدای مهربان پی قدوم اینها را با فیض و با برکات بگرداند و خدا در هر قدمشان حسنات و گناهاشون خداوند مغفرت و صحت و سلامت خدا به خاندانشان برساند. همراه خود این برادر ما باز سفر بکم یک مبلغ برای آبادی این مسجدم آورده است. خداوند این خیر احسانشان هم قبول و خاتمه کارشان خدا به خیر کند. آمین و رب العالمین. برادرای خیلی عزیز و گرامی، این جمعه که الحال ما و شما حضور داریم، وعده داده بودیم که در اطراف سوال و جواب به شما صحبت میکنم و یکی از موضوعهای خیلی مهم که این سلام دادن و قهری کردن است. من برای شما وعده داده بودم، لیکن از بس که این موضوع پره تیار نبود و پره حل خودش که نیافته بود، من آن سوالهایی که الحال خیلی مهم در نزد من ایستادند اینها را جواب میگردانم. و این باب سلام و باب قهری مخصوص یک جمعه که جمعه آینده مخصوص در اطراف این شاید یک ساعت مکمل صحبت شود، زیرا خیلی موضوع کلان، خیلی آیت ها و احادیث های زیاد در داخل سلام کردنی که امروز ما و شما میکنیم چگونه باشد، اینا من خواستم یک موضوع خاصه در یک جمعه ما قرار دهیم. الحال دیگر وقتی زیاد نمیگیرم، سوال هایی که وجود دارد در حال همینها را جواب گویم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم و رحمت الله و برکاته. ای استاد محترم حاجی میرزای شیرین سخن، اهل عائله ما مخلص دیرینه شما می باشیم. از شما خواهش آن را داریم که در حق عائله ما یک دعای می کردید، باعث سرفرازی ما می شد. با احترام، عبدالحلیم از خوجند. خدای مهربان اهل عائله این برادرمان عبدالحلیم را از همه دردها و از همه آفتها نگه دارد و هر مرادهای نیکی که در دل دارن خدای مهربان مرادهاشون حاصل و بابای عبدالحلیم خداوند عاقبتی به خیر و ایمان به سلامت و بازم اخلاصشون خداوند به اسلام و به قرآن و به این دین مبین اسلام خداوند بیشتر بگرداند. آمین و رب العالمین. این بار چهارم است که نوشته روان میکنم ولی جوابش را نمیشنوم. برادر گفتن 4 بار شد من سوال میدهم لیکن جواب نمیگیرم. میخوانیم سوال این برادر. السلام علیکم داملای عزیز، بعدی سلام ما یک چند سوال را پیشکشتان کردنیم. هنگام گورستان رفتن در سر گوری هر یک والدین ها، یکی پدر و مادر و فرزند و اپا و خواهر و غیره، علاهیده فاتحه میگیری یا اینکه همه را یکی؟ مقصد در یک گورستان پدرت خواب است، مادرت خواب است، اهل عیالت خواب است، Гӯем ки аз як авлоди ту шояд то 3, 4, 5 нафар бошад. Оё ба ҳар кадоми ҳамин дуои алоҳида кунем ё ки як дуо бас аст? Як дуо барои ҳамаи онҳо кифоят мекунад. Мо шумо ҳамин як дуое ки ё талаби мағфирате ки барои ин аҳли аёли худ ва аҳли авлоди худ мекунем, барои ҳамаи ӯ иншоаллоҳ кифоят кунанда аст. Шарт нест сари ҳар гури онҳо да мо ва шумо нишаста ҷудо ҷудо дуову мағфират кунем. Дуюм, пештар ҳангоми гузаштани бародари калонӣ зани ӯро ба бародари хоб безан ё зандор баъди никоҳ карда бо занӣ медоданд. Оё ин амалу рафтор дуруст аст ё не? Чӣ мешуд ки инро шарҳу эзоҳ медодед? Агар бародар мегузарад, зани ӯ дар хона гӯем вақте бешавҳар мемонад, оё ҳамура гӯем бародари дигараш ё додари ӯ гирифта метавонад наметавонад? Баъзеҳо мегӯянд ки акам метавонаду додар наметавонад. Ин гуфтаи мардум аст, лекин ҳамаи ӯ метавонад. Вақте ки мисол ҳамон бародаре ки аз мо ва шумо аз хона гузашт, вақте ки зане ки гӯем то давраҳои бародармона янгамон буд, лекин вақте бародармон ки гузашт, ӯ дигар янгаи мо ва шумо нест. Хоб, дигар ӯ дар ин замон рухсат аст ки инам шариат ба хотири ҳамон фарзандое ки аз ӯ боқӣ мондааст ки сарсону саргардон нашаванд, гӯем боиси ташвишу боиси гӯем ки боз дар як ҳолатҳои вазнин дучор шудани ҳамин зан нашавад, ҳамина рухсат доданд ки бародари чӣ калониш бошад, чӣ хурдиш бошад, никоҳ карда гирад, дуруст аст. Ягон ҷои залал зиён надорад. Ин дар назари шояд баъзе одамон нохуб тобад, лекин ин масъала масъалаи шариатӣ аст, бародари азиз. Албатта шариата худову ҳабиби ӯ аз мо ва шумо беҳтару хубтар медонад. Барои ҳамин ин масъала дар ҳеҷ кадоми мо ва шумо шакку шубҳае надошта бошем. Ҳар як гӯем ки бародаре ки занаш мегзарад, кадом бародаре ки хоҳад ӯро ба хотири фарзандош метавонад, бехотири фарзандош ҳам ки агар хоҳад гирад ҳақ дорад, дуруст аст дар шариат. Бародаре дорам ки беш аз 20 сол боз касали рӯҳӣ мебошад ва чанд бор дар касалхонаи рӯҳӣ хобид. Муллоҳу табибҳои гуногун дуо хонданд, вале то ҳол шифо наёфтааст. Бош беш дар беш фақат папирос мекашад. Борҳо зориву тавалло кардем ки папиросро накашид, боз мекашад. Хоб, 2 бор дар намози ҷумъа овардамаш, як қадар хуб шуд, вале дигар наомад. Чӣ бояд кард ки шифо ёбад? Бо эҳтиром мухлиси шумо аз Тугарак. Яъне албатта он касалиҳои рӯҳӣ ки вуҷуд доранд, онҳо дар ин намози ҷамоат иштирок карда наметавонанд, ба хотире ки онҳо ки ҷин доранд, яке аз зарбаҳои сахттарин ба сари ҷинҳо ин намози бо ҷамоат аст. Агар кадоми мо ва шумо пойбанди намози бо ҷамоат бошем, ҳеҷ вақт мо ва шумо касали рӯҳӣ намешавем. Яке аз зарбаҳои вазбине ки ба сари ҷинҳо меояд ин чи аст? Ана ҳамин намози бо ҷамоат, ҳузур дар намози бо ҷамоат аст. Ба ин хотир ин як бор ё 2 бор омад, дигар ҷинҳо инро намемонанд ки ин дар намози ҷумъа иштирок кунад. Фақат ина метавонанд ин бародарҳое ки инҷа ҳозир Мавлоно машҳур одам аст дар хондани гӯем алайҳи ҷинҳо, инҷа бо як қисм бародарҳои дигарам вуҷуд доранд ки алайҳи ҷинҳо мехонанд. Шумо муроҷиат кунед, иншоаллоҳ ман барои шумо инҳоро тавсия медиҳам. Худо хоста бошад шифоро албатта ба ин фарзанди ту бошад, бародари ту бошад, худо насиб мекунад. Ассалому алайкум домлои ширин забон. Худо забони шуморо боз ҳам ширинтару бурро гардонад. Мо як саволи маслиҳатомез дорам, илтимос ҳамин рӯз ҷавоб гӯед. Барои он ки ман аз роҳи дур омадам, дигар омада наметавонам. Ира як модар ҷумъаи гузашта нависонда будааст. Мо ки дигар гӯем ки вақтҳомон ки нашуд, ҷавобша нагардонидем. Хай шояд ки ин модар алҳол набошад, лекин ҷавобша мегардонем, шояд ки ба гӯши ваям расад. Аз роҳи дур омадам, дигар омада наметавонам. Ман модари 6 фарзанд, бо сабабҳои зиндагии хона бо шавҳарам ҷанҷол хӯрдем. 1 сол боз қаҳрӣ ва ҳамхоба нестем. Шавҳарам бо ман мегӯяд ки намозҳои хондаи ту назди худо қабул нест ва агар аз дунё гузарӣ Ман ки аз шумо розӣ нестам, шуморо бе ҷаноза мегуронам. Агар гапҳояш рост бошад, ман чӣ кор кунам? Илтимос ба ман гӯед ки чӣ кор кунам. Илтимос ҳамин рӯз ҷавоб гӯед. Бо эҳтиром мухлиси дӯстдори шумо аз участкаи Тосқалаи колхози Ленин. Ин модарам одами диндор будааст ки гӯем ки баъди ин қадар ҷангу ҷанҷол боз шояд пушаймон шуда бошад ва хостааст ки оқибаташ обод бошад. Як сол ҳаст ки бо шавҳари худ ҷанҷол дорам, ҳамхоба нестам. Хоб ин шавҳар аз ман розӣ набошад, гури ман чӣ гуна бошад, қиёмати ман чӣ гуна бошад, гуфта аз мо маслиҳат талаб карданд. Бародарои хеле азизу хеле гиромӣ, инҷа да саволҳо дар ин боб хеле зиёд. Ман 3-4 савол фақат махсуси шикояти мардҳо аз занҳо ҳаст ки атрофи ин барои мо чӣ маслиҳат медиҳӣ. Ҳабиби Худо дар ҳадисҳои муборак мефармояд: айюма имраатин матат ва завҷуҳа анҳа розин дахалат алҷанна. Бибин, хеле бо диққат бошен. Метавонен ин суханҳоро ба модарҳову ба занҳову ба хоҳарҳову ба янгаҳое ки дар хона дорен рафта расонем. Ҳабиби Худо фармуда истодааст: кадом зане ки пеш аз шавҳар ҷона ба ҳақ таслим мекунад, пеш аз шавҳар аз ин дунё мегузарад, айюма имраатин матат ва завҷуҳа анҳа розин. Ҳабиби Худо мегӯяд, лекин шавҳари ин зан аз ин зан бисёр розӣ ҳаст. Ба тақдири илоҳӣ ҷона ба ҳақ таслим кардааст, лекин шавҳар бисёр ғамгин аст. Ба хотири чӣ ғамгин аст? Ба хотире ки ин зане буд ки зане гӯем фармонбардор буд, зане буд ки ҳамеша дар хизмати мард қоим буд, ҳамеша сухани марда барои худ гӯем ки як қарор, як ҳукм қарор медод. Бо ин хотир ин мард ки дӯсташ медошт, барои рафтани ин зан, барои гӯем мурдани ин зан, ин шавҳар ки ғамгин аст ва розӣ аз ин зан аст, ҳабиби Худо гуфтанд 8 дари ҷаннат мунтазири ин зан аст. 8 дари ҷаннат. Ҳар дари, бибин шумо дар хонаҳо, хонаҳо дорен, 4 хонаҳо дорен, 5 хонаҳо дорен. Ҳар хонаи ту инуш аз инуш дигаргун аст, инуш аз инуш зеботар аст. Ҷаннат ҳам ҳамчунон аст. Ҳар дари ӯ ба худаш боз кӯшкҳои ҷидо дорад, ҳар кадоми ӯ ба худаш хӯрокҳои алоҳида дорад, ҳар кадоми ӯ ба худаш роҳатҳои гуногун дорад. Ҳабиби Худо мегӯяд ҳамаи ин дарҳо мунтазири ҳамон зане ҳаст ки шавҳар аз ӯ агар розӣ бошад. Лекин агар шавҳар розӣ набошад чӣ? Ҳабиби Худо гуфтанд: ла туъзи имраатун завҷаҳа фи ддунё илла қолат лаҳу завҷатуҳу мин алҳури алъин ла туъзиҳи قاتلك الله فإنما هو عندك دخیل یوشک ان یفارقک الینا. حبیب خدا گفتن وقتی که زن در دنیا مرد آزار میدهد، گویم به بالای مرد فرمان برداری فرمان میدهد، سخنهای گویم بلند میگوید، به اجازت شوهر هر کاری را که خواهد انجام میدهد، بالای شوهر گویم قواق دارد، خوب قبول نمیکند شوهر. حبیب خدا گفتن که به جانب این زنهای دنیایی آن حورهایی که منتظر و این زنهایی که به شوهرها فرمانبرداری نمی کنند، آزار می دهند، حورهای جنتی به جانب این زنهای دنیا از جنت صدا می دهند. میگویند. وقتی میبینند مرد خیلی گوییم در حالت ناخوب قرار دارد، خیلی گوییم خسته شده است از حساب این زن بدفعل، حورهای جنتی چی میگفتند؟ لا تؤذی قاتلک الله. ای زن دنیایی، این شوهر آزار نته، خدا تو را هلاک کند. قاتلک الله، خدا تو را قتل کند. فانما هو عندك الدخیل، یقین دان که این مردها در پیش شما موقت هستند، اینا در نزد شما مهمان هستند. یوشک ان یفارقک الینا، زود است که این شوهرهای شما نزد ما می آیند، زود است. این گویم یک ندای، یک فریاد از جانب حورهای جنتی نسبت همون زنهای می شود که در دنیا شوهرها را آزار می دهند. شوهرها از اونا ناراضی هستند، میگوید من از همین زن خود راضی نیستم. وقتی که راضی نباشد، واللهی که تو را عبادت ها دیگر فایدت نمی کند. اگر شبان روزن عبادت داشته باشی، در برابر این اگر شوهر از تو راضی نباشد، حدیث ها و آیت های بیشمار دلیل های وجود دارد که عبادت ها در نزد خدا قدر و قیمت ندارد. لو كنت آمرا احدا ان يسجد لأحد لامرت المرأة ان تسجد لزوجها تعظیما لحقه. حبیب خدا میگوید آدم آدم سجده کردن جایز نیست. ببین ما و شما سبحان ربی الاعلا گفته پیشانی ها ما خدا را سجده میکنیم، انا همین گونه سجده برای آدم جایز نیست. اگر پیش یک آدم کارمان افتد، یا که گوییم که در پیش یک آدم ما و شما یگان مسئله در متهم مانیم، در پیش پای او غلطیدگی آدم تعظیم کرد، این در نزد شریعت حرام است، این جایز نیست. لیکن حبیب خدا میگوید اگر آدم آدم سجده کردن درست میشد، هر آینه امر میکردم اینکه زنها شوهرهاشون سجده کنند، زنها شوهرها را سجده کنند، تعظیما لحقه، از حساب بزرگی که خدا این حق بالای شوهرها داده است. افسوس که اگر این مادرای ما چرا پیروی زن حضرت زبیر نمیشوند، این مادرای ما چرا پیروی زن حضرت ایوب نمیشوند که حضرت ایوب بعض روایت‌ها تا 14 و تا 16 سال بالای تخت سنگ خواب بود، رحیمه عائلش خدمتش میکرد. ببین تا 14 تا 15 ساله حضرت ایوب بالای یک تخت سنگ، وجود حضرت همه درمند، رحیمه او را خدمت میکرد. امروز من باوری دارم که از حساب بعض زنهایی که گوییم که معرفت و خدا ترسی ندارند، شاید یک ماه طاقت نگاهبین شوهرها نداشته باشند، یک ماه. حالا که باید این گوییم که این زنهای جامعه ما و شما پیرو اینها شود تا که آخرتشون آباد شود. حضرت زبیر زن داشت، اما شما شاید این قصه را شنیده باشین، به نام ام سلیم بود. ام سلیم مادر انس، بسیار زن دیندار بود، بسیار بسیار. وقتی که خبر موت شوهر ام سلیم را ابو طلحه شنید، ابو طلحه وقتی که شنید بسیار خرسند شد که شوهر ام سلیم از دنیا گذشت. به خاطر چی خرسند شد؟ به خاطر که ام سلیم بسیار زن آلفته و بسیار زن زیبا و بسیار زن دیندار بود و ابو طلحه که یکی از مردهای خیلی با دولت بود، در حال گفت من الحال خواستگاری میروم و یقین میدانم که من دولت زیاد دارم، ام سلیم این پیشنهاد مرا رد نمی کند. لیکن وقتی که به خاندان ام سلیم در آمد و ام سلیم از او پرسید باعث چی خانه من مهمان شدی؟ گفت میخواهم تو را در نکاح خود درآرم. گفت تو نمیدانی که نکاح مسلمان به کافر درست نمی شود. اون زمان ابو طلحه ایمان نآورده بود. ابو طلحه میگوید فکر کردم که شاید که پول میخواهد، مال میخواهد. گفتم من از زرد و سفید بسیار دارم، یعنی مقصد از زرد و سفید طلا و نقره زیاد دارم. ام سلیم گفت که من برای طلای تو و برای نقره تو هیچ حاجت ندارم، لیکن فقط پیشنهاد دارم که در بدل مهری که برای من نصیب میگردانی اسلام بیار، همینش برای من کفایت میکند، برای من مهر ندی. وقتی که ابو طلحه دید که هیچ علاج ندارد اسلام آورد. گفت با دست کی اسلام میارم؟ گفت با دست خود من. بگو لا اله الا الله محمد رسول الله. ابو طلحه وقتی میگوید این کلمه را عرضه کردم و با این ام سلیم گوییم که خانه‌داری میکردیم، یک جای حیات به سر میبردیم، از او فرزند تولد شد به نام ابو عمیر. ببین بسیار دوست رو یک بود. میگوید حتی حبیب خدا با این طفل در کتاب میگوید که حتی بازی هم میکرد. بار همین طفل، من قصه را کوتاه میگویم، همین طفل وقتی از دنیا گذشت، ابو طلحه که آدم روزه‌دار بود، ام سلیم تا بیگاه آمدن شوهر همین کودک چیکار کرد؟ میگوید شست و کفن کرد، در خانه دیگر برده گذاشت. وقتی که ابو طلحه آمد از فرزند پرسید، گفت کمی بیتاب است. گفت کمی بیتاب است، لیکن الحال خیلی حالتش خوب شدگیست. گفت در سرخانه پرتاب. میگوید ابو طلحه را از آب و آن چیزی که در خانه داشت همش آماده کرد، برای او تیار کرد. وقتی خوراک خوردن شب، میگوید همین ام سلیم با همین ابو طلحه باز خانه‌داری کرد. از قسم سحر گفت ای ابو طلحه، گفت اگر یک شخص در نزد ما تو یک چیز را عاریت آمده گذارد، آیا همون چیزی همون پس گرداندن به ما و شما ضرور است؟ پس گفت بله، البته آن چیزی که از دیگر نفر است از حق ما و شما نیست. گفت یقین دان که همون ابو عمر امشب جان به حق تسلیم کرده بود. حضرت ابو طلحه در حیرت ماندند، آخر چرا مرا خبر نکردی؟ اینقدر ناز و ضیافتی که بهر من کردی، با همراهی من باز خانه‌داری کردی. ام سلیم در جواب گفتند تو روزه‌دار بودی، اگر من این خبر مصیبت به تو میرسانیدم هر آینه تو از این آب نان نمیخوردی، شاید که در وجود تو یگان خستگی و درمندی پیدا میشد. وقتی که میگوید ابو طلحه این گویم قصه را نزد حبیب خدا گفت، حبیب خدا دست برداشت و گفت خدا در این شبی که شما خانه‌داری کردین خدا فیض نصیب کند. گفته دعا کردن صحابه هایی که بعد حبیب خدا ابو طلحه را دیدن، میگوید از این زن 10 فرزند تولد شد که همگی حافظ قرآن بودند. به خاطر چی؟ به خاطر که این زنها خدمت در شوهر میکردند. و الا اگر از خدمت امروز گویم زنهایی که دور هستند، شوهرها از آنها ناراضی هستند، یقین دانند که باور کنین عاقبت خوب ندارند. اونا حتی اگر گوییم کدام انسانی که اونا را جنازه خواند، جنازه میخواندگی اونها را جنت نمیبرد. دلارام باشد زنی نیکخواه، ولیکن از زنی بد خدایا پناه. امروز زنای هست در ما شکایت آمده است در اینجا که در باب حتی گویم یک برادر از ما سوال کرده است که اگر در نکاح ریش نداشته باشی آیا نکاح درست می شود یا نمی شود؟ میلش این مسئله اونقدر مسئله گوییم که ریش در نکاح اونقدر مسئله مهم نیست، لیکن امروز چندین برادرها را که مثال ماها چی در اینجا و چی بیرون از شهر وقتی که با او ملاقات میکنیم و مثال میبینیم با یک سین و سال و یا گوییم که مثال یکی از سنت های پیغمبر خدا را میخواهد بیدار کند، عائله هاشان نمیمانند که اینها ریش بگذارند. ببین عائله ها نمیخواهند که فرمان خدا و فرمان پیغمبر خدا چیکار شود؟ اجرا شود. الله در قرآن ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة واعد لهم عذابا مهینا. خدا میگوید کسی که در دنیا مرا آزار میدهد، حبیب خدا میگوید کسی که حبیب خدا را در دنیا آزار میدهد یقین داند که لعنت من بالای اوست. آزار دادن خدا و پیغمبر چیست؟ فرمان او را اجرا نکردن است. علیه آیت قرآن و احادیث های رسول اکرم برآمد کردن میگویند این آزار دادن خدا و آزار دادن پیغمبر خداست. پس آیا ما و شما از کجا طاقت عذاب خدا را داریم؟ دلارام باشد زنی نیکخواه، ولیکن از زنی بد خدایا پناه. حضرت سعدی هم گفتند آدمی گفتن زنی نیکخواه گفتن دلارام است. اگر زنی نیکخواه باشد، زنی گوییم که با عبادت باشد، زنی باشد که با قدر شوهر میرسیدگی باشد، شوهر از او راضی است، این زن زن دلارام میگن، یعنی دلی همون مرد آرام کننده است. ولیکن از زنی بد خدایا پناه. لیکن حضرت گفتن خدایا اگر در تقدیر من همین زنی بد باشد، خدایا از همین زنی بد به سوی تو پناه طلب میکنم. تهی پای رفتن به از کفش تنگ، بلای سفر به که در خانه جنگ. حضرت میگوید تهی پای رفتن به از کفش تنگ، اگر همین کفش ها، همین پتینکه هایی که گوییم در پای ما تنگ هستند و پای ما و شما را آزار میدهند، ببین تهی پای رفتن به از کفش تنگ، از این گونه پتینکه را پوشیدن در پای لیج رفتن بهتر است گفتند. بلای سفر به که در خانه جنگ. سفر همه وقت مشقت دارد، عذاب دارد، لیکن حضرت گفتن انا همون بلای سفر من برای خود اختیار میکنم زمانی که در خانه اگر من در پیش زن خود قدر نداشته باشم، اگر زن مرا در خانه احترام نکند، برای من همون بلای سفر و عذاب سفر برای من بهتر است گفتن. ببین یعنی از این گونه زنی که انسان دارد که همیشه در گوییم که آزار او روبرو هست، حضرت گفتن از این در نبودن اون زن بهتر است، نداشتنش بهتر است. به زندان قاضی گرفتار و به که در خانه بینی در ابرو گیره. حضرت گفتن زندان قاضی گفتن خیلی گفتن خوب است برای آن کسی که اگر در خانه زن دارد که همیشه قواق دارد، هیچ وقت چهره کشاده ندارد، مرد خوب قبول نمی کند. ولی ببین بعضی زنای خدا ترسی هست که خدا رحمت کند، شوهر دیدن را تبسم میکنند، شوهر استقبال میگیرند، دستهای شوهرها را بوسه میکنند. لیکن بعضی زنهای دیگر هست که شوهر دیدن برابر وجود او دیگرگون میشود، قواق در وجود او پیدا میشود. انا حضرت همون را گفتم به زندان قاضی گرفتار و به که در خانه بینی در ابرو گیری. سفر عید باشد بر آن کت خدای که بانوی زیشتش بود در سرای. گفته است برای آدمی که بانوی زیشت دارد، برای کسی که زنی بد دارد، زنی ناخوب دارد، این گفته است همون سفر در بودنش برای او عید است. گفته است همین سفر هم که عذاب دارد، از خانه بیرون بودنش گفته است خیلی برای او خوب است وقتی یک بانوی ناخوب، زنی ناخوب در حولی او سیر و سیاحت دارد. از این خاطر از همه خواهرها، از همه مادرهایی که صدای ما را آینده میشنوند، از شما خواهش ما همین است شوهرها را احترام کنین، به قدر شوهرها رسین. اون میگوید یک شوهر بود، میگوید پشتش میگوید همین تا گوییم که یک گوشت زیادی داشت. ولی بعضی زنها شوهرم ریش مانده است، شوهرم بدرو شده است، بیزیب شده است، گوییم دیگر هر خیل گوییم صفتهای ناخوب در راست همون شوهرها میکنن. یک مرد بود میگوید بسیار یک پشتی همین تا یک گوشت زیادی داشت، کوزه پشت میگویند، و بسیار شکلش هم بینهایت شکل بیزیب بود، لیکن زنی بینهایت خوب داشت، بسیار یک زنی خدا ترس داشت. لیکن میگوید وقتی این شوهر که میآمد، همین مرد کوزه پوشت، همین مرد گویم که نه چهره خوب داشت نه صورتی خوب داشت، وقتی به خانه که میآمد، زن که زنی خدا ترس بود، در حال میگوید استقبالش میگرفت، قبولش میکرد، حتی پایهای همو را میگوید با دست خودش میشوست. پیش از طعام دادن میگوید دستهای همین شوهر را میشوست. این شوهر میگوید وقتی این خدمت از زن دید، یک بار مغرور شد. بعد گفت ای زنه، گفت از تو یک سوال دارم. گفت چی سوال داری؟ گفت در همه دنیا از همه دیده کی را دوست میداری؟ این شوهر فکر کرد که البته خیلی خیلی مرا دوست میدارد که این دست و پای مرا همیشه میشوید، خوب استقبالو میگیرد. گفت شوهر خوب میشد که این سوال از من نمیدادی، برعکس این سوال میدادی که از همه در دنیا کی را بد میبینی؟ گفتن خیلی پس از تو سوال میکنم از همه دیده در دنیا کی را بد میبینی؟ گفت واللهی که از همه در بدترین انسانی که بد میبینم این تو هستی. گفت ин ту ҳастӣ, лекин ба хотири қиёматум ман хизмати дар ту карда истодаям. Лабханд мезанам, ханда мекунам ба сӯи ту, ба хотире ки дар ҷумлаи собирин ва шокирин Худо маро нависонда гардонад. Ман ба ин хотир гу дар ту хизмат мекунам. Бин дар чӣ гуна мардҳои кӯзапӯшту мардҳои бесурат дар занҳо хизмат мекарданд. Имрӯз ки алҳамдулиллоҳ ин гӯем ин ҷавонҳои моро бубинед, ин мардҳоро бубинед ки чӣ қадар сурати зебо доранд, сирати хуб доранд. Пас вақте инҳо ки мавриди беэҳтиромӣ қарор гирифтанд, вой ба ҳоли ҳамун зан, вой ба ҳолаш. Вагар порсо бошаду хушсухан, нигаҳ дар накӯӣ-ву зиштӣ макан. Зани хушманаш хо на рӯи хуб, ки омезгорӣ бипӯшад عیوب. ҳазрати Саъдӣ гуфтанд вагар порсо бошаду хушсухан, нигаҳ дар накӯӣ-ву зиштӣ макан. Додари азиз гуфт вақте зангирӣ мерай, бубин ҳамун занак худотарс аст, сухани хуш дорад, муомилаи хуб дорад, дигар чеҳраи ӯро ҷудо накун ки хушрӯ ҳаст ё нест. Зани хушманаш хо на рӯи хуб, ки омезгорӣ бипӯшад عیوب. бубин ту зани хушфеъл барои худ ҷудо кун, зани зебо барои худ ҷудо накун, зеро ҳамун хизматҳои хуби зан тамоми он кирдорҳои гӯем ки ҳамун сиккаву сурати нохубе ки зан дорад, ҳамаи он айбҳоша мепӯшонад замоне ки агар вай хизматгори дар шавҳар бошад. Барои ҳамин аз ин модари азиз мо хосмон ҳамин аст ки аз шавҳар узрхоҳӣ ку, пеш аз мурдан тавба ба сӯи Худо ку, то ки шавҳар туро мебахшад. Баъд иншоаллоҳ ту ҳамон кушкҳое ки гуфтем ту соҳиб мешавӣ. Вале бисёраш рӯзаҳои Марьям мегиранд, рӯзаҳои се рӯза мегиранд дигара дигар, лекин шавҳар ҳеҷ эҳтиром дар хона надорад. Аз ҳама инда муҳим, аз ҳама да муҳим ҳамон эҳтироми шавҳар аст. Ба номи Худованди бахшандаи меҳрубон ва салавоти бепоён ба расули Худо, яъне ҳазрати Муҳаммад саллаллоҳу алайҳи васаллам, ва дуогӯем аз баҳри шумо бародари исломӣ ки ҳамеша сарбаландиҳо дар роҳи ислом насибатон гардад. Ва як суоли нофаҳме дорам ки мехоҳам посухе бигирам. Дар китоби Дақоиқул ахбор ва Манақибул аброр хондам ки Худованд барои мардҳои ҷаннатӣ ҳурҳо офаридааст ки дар синаҳои он ҳурҳо номи шавҳар ва номи Аллоҳ навишта шудааст. Ман гуфтанӣ ҳастам ки модоме ки ҳар мард ҳури худро дарёбад, зани никоҳӣ дар дунё куҷо мешуда бошад? Бобои ҳоҷӣ, бисёр аз шумо мазарат мехоҳам ки шуморо ташвиш додам ва дар охир илтиҷо дорам ки ман ранҷури касали дил ҳастам, дар ҳаққи ман дасти дуо бардоред. Бо эҳтиром як бародари исломии шумо ва шуморо ба ҳимояи он зоти пок месупорам ки то як тори мӯи шумо кам нашавад. Худо шуморо шифои комил ва шифои оҷил насиб кунад. Аз Умми Салама ин бародармон пурсидааст ки ҳар мард дар ҷаннат ки ҳур дошта бошад, ин занҳои дунёӣ куҷо мешаванд? Боре Умми Салама ки модари мо ва шумо зани пайғамбари Худо буд, аз пайғамбари Худо пурсид: эй ҳабиби Худо, ин мардҳо дар ҷаннат ҳурҳоро соҳиб мешавад, пас ин занҳои дунёӣ чӣ мешаванд? Ҳабиби Худо гуфтанд занҳои дунёӣ дар ҳусну ҷамол аз ҳурҳо дида зеботар мешаванд ва ҳар касе ки дар дунё кадом занеро ки соҳиб буд, Худо ҳамун зана оварда бо дар никоҳаш медарорад, бо дар дасти ҳамун мард таслим мекунад. Ана агар ҳамунҷа ки ту гӯем ки агар зани хизматгору зане будӣ ки ин мард аз ту розӣ буд, қабулат мекунад. Ва илла агар ту зани озордиҳандаву зани гӯем ки амта дилхарош бошӣ, ҳамун ҷам шавҳар аз ту мегрезад. Агар аз ҳурдам ки зебо бошӣ, туро вай қабул намекунад. Ассалому алайкум ҳоҷи муҳтарам. Агар ҳоҷиро аз ҳаҷ омад бо гулдаста пешвоз гирем иҷозат аст? Яъне ҳоҷӣ меояд, баъд бародарои мо ва шумо бо гулдаста пешвозш мегиранд. Оё ҳамин иҷозат аст? Бале, иҷозат аст. Гулдаста додан ин ягон гӯем ки ино балки суннат ҳастанд. Шумо метавонем падартона, модартона, занҳотона гулдастаҳо оварда тақдим кунед. Дар хонаҳотон метавонед ки шумо гул оварда гузоред, гул парварӣ кунед. Ҳама ино суннатҳои пайғамбари мо ва шумо ҳастанд. Ба ин хотир вай аз як роҳи дур омадааст. Вай қоидаи ҳабиби Худо вақте ки ба сафар мебаромад, ду ракат намоз мехонд дар масҷид. بعد از اونجا که میگشت میومد باز در همون مسجد 2 رکعت دیگر برای صحت و سلامت آمدن از مسافرتش میخواند. گاه نزد فاطمه میرفت و فاطمه را بوسه میداد بعدی از سفر آمدنش. و این خاطر حاجی ها را اگر ما و شما هر گونه که استقبال گیریم البته به البته جایز است، درست است، میتوانیم. السلام علیکم و رحمت الله و برکاته. با یک سوال مراجعت میکنم. آیا آدمی که گیمرای یعنی بواسیر دارد چگونه مستحب کند؟ آب ضرر داشته باشد میتواند که همان موضع را نشوید؟ یعنی گیمرای وقتی که در کدام اگر این درد وجود داشته باشد اینا بواسیر میگویند، مستحب کردنش چگونه باشد؟ اصلا برادرای خیلی عزیز و گرامی، حبیب خدا نعمتان مغبون فیهما کثیر من الناس. ببین، العافیت و الفراغ. رسول اکرم میگوید دو نعمتی هست که شما بسیار بسیار پشیمان میشین بعد رفتن این دو نعمت. این یکی تنی صحت است، دیگرش آرامی هست. به این خاطر تنی صحت بسیار بسیار نعمت کلان است. دادرای عزیز و گرامی، کار کنین که شما در این رویهای گویم آن چیزی که خنک است وقتی که می نشینین این گمرای پیدا می شود، یا با آب خنک وقتی که مستحب میکنین گمرای در شما پیدا می شود. از این خاطر شما همیشه با آب گرم طهارت کنین، همیشه با آب گرم. در تابستان هم که اگر توانین آب گرم استفاده برید و در دستان همون لطه‌ای که دارین همون قطع همه موضع هایی رو که شما آب میرسونین همون زمان قاق کنین، تراتر نپوشین. زیرا اکثر همین گوییم که کسل هایی که امروز در بیمارخانه همه بچه های نمازی هستند، ببین چه از گیمرای و چه از این کسلی که گوییم که آب میرود از او، همه این در حالتی که همون گوییم تهپوش های ما و شما در حالت مستحب میکنیم، قاق نمیکنیم، تر میماند، انمون حالت در این وجود ما و شما درمند میشود. ما و شما در این بیماری ها مبتلا میشویم. برای این به آب گرم شوین، قاق کنین، بعدا شما از حمام بیرون شوید تا که شما بیمار نشوید. وقتی بیمار شدی دیگر تو در نماز جمعه اشتراک کردن نمیتونی، تو دیگر نماز به حضور دل خواندن نمیتونی. برای این همیشه با آب گرم طهارت کنید. لیکن کسانی که گمرای دارن و گویم همون بواسیر و آب در او زلل میرساند، ترکش کند، همون موضع را نشوید، تماما همون موضع در آب نرساند. بدون رسانیدن آب نماز برای او درست میشود. السلام علیکم بابای حاجی میرزا، من ساکن دوشنبه شهر بوده، خود زاده کلاب شهر می باشم. راست دیگه من در دوشنبه کاسیت و دیسکای شما رو بسیار دیدم و تماشا کردم، اما شما را از نزدیک ندیده بودم. حالا شکرانه خدا میکنم که شما را از نزدیک میبینم و با شما نماز میخوانم. بابای حاجی با شما یک دو سوال داشتم. نماز قصر گفته کدام نماز را میگویند؟ آیا به جای نماز قصر نماز پره خوانیم نمیشود؟ دوم نماز شکر وضو گفته کدام نماز هست و چه خیل خوانده میشود؟ مثلا نماز قصر گفته وقتی ما و شما از اینجا که سفر کردیم به دوشنبه، ما و شما مسافر هستیم. اگر نیت ما و شما تا 15 روز باشد، لیکن از 15 روز زیاد باشد ما و شما مسافر نیستیم، راه در مسافرانه میخوانیم. دوشنبه که رفتیم ما و شما آدم مقیمی، یعنی آدم همونجا به حساب میرویم. تا 15 روز اگر نیتتان باشد شما مسافرین، میروین در همونجا نمازهایی که 4 رکعت فرضن 2 رکعت شما میخوانین. اگر مبادای گویین که مثال نیم همین 2 رکعت نه 4 رکعت میخوانم، تو گناهگار میشوی، گناهگار میشوی. یقین دانین این آیت قرآن است که شما نمازها را در مسافرتی قصر کوتاه کنین، 4 رکعت را 2 رکعت کنین. و این خاطر اگر ما گوییم خیلی همه شرایط ما خوب است، هیچ ماندگی نداریم، این آب گرم همه هست، نه 4 تا میخوانیم، در این 4 تا خواندگی تو گناهگار هستی، تو فرمان اجرا نکرده ایستاده ای. این یک مکافاتی هست که خدا برای تو داده است در حالت مسافری. شکر وضو گفته همین بعد طهارت کردن، وقتی که ما شما طهارت کردیم بود کردیم 2 رکعت نماز بعد همین طهارت خوانیم، همون شکرانه وضو میگویند. هر سوره را که میخوای خواندن بگیر، بسیار بسیار ثواب کلان دارد. حضرت بلال حبیب خدا شب معراج در حدیث ها میگوید من گویم که آواز قدم های بلال در جنت شنیدم. وقتی که حضرت میگوید پایان آمدم و بلال گفتم آواز کفش های تو در جنت صدا داد. و چی خاطر است؟ حضرت بلال گفتن همیشه طهارت که میکردم 2 رکعت نماز از پس او میخواندم، شاید که همین عمل من در نزد خدا خوش آمده باشد و صدای کفش های من در جنت صدا داده باشد. و این خاطر شما اگر طهارت کنین و بعد او 2 رکعت نماز خونین بسیار ثواب دارد. السلام علیکم اکای حاجی میرزا، ما یک گروه مخلصان شما از مسجد دهیه آبشاران ناحیه یاوان سلام خود را میفرستیم و این چنین از نام رئیس دهمون و مولای دهمون و شیخ پاک دامنمون و شما سلامتی عمر دراز با برکات را خواهانیم. در پناه خدا باشید و دعا کنید که با همراهی قوم بیماری های ما را شفا دهد. خدای مهربان این برادرایی که از ناحیه یاوان از دهه آبشاران از ما و شما دعا خواستند، خدا همه بیماری هاشون شفای کامل و شفای عاجل نصیب کند. آمین و رب العالمین. بسم الله الرحمن الرحیم. سلام و صلح و آرامی، سلامتی و عمر دراز را از الله به شما حاجی میرزای محترم و حاضرین همین جماعت دعا طلبم. من و همسرم یک جای زندگی مستقلانه داریم، کسی از کلانترهای ما به ما نیست و شکر خدا را که با ما فرزندهای عطا کرد که عطا کرد. دختر روزها من در کار هستم و همسرم با کار و بار خانه و تربیه فرزند. از بس که وی از سحر تا بیگاه به کار خانه هست، بسیارتر در نزد کودک لختکها را مانده به کار خانه مشغول می شود. روز به خانه مهمان آمد و پس از بازیچه ها را دیدن از من خواهش کرد که من آنها را از خانه دور کنم، او بال است. گفت آیا این درست است؟ شما چی میگوید در این باره؟ بازیچه در پیش کودک کش بوده است. بازیچه هایی که امروز گوییم در مغازه ها می فروشند، ما و شما برای کودکامون می خریم. مهمان دیدن برابر گفتن این بازیچه ها را در خانه اجازت نیست. خوب می شود که این بازیچه ها را از خانه دور کنین. خوب می شود که شما بازیچه هایی که صورت نباشند بگیرین، بازیچه هایی که شکل صورت نداشته باشند. یعنی یک خیلی خانه ها میره یک سگ میبینید، آفرین او سگ کلانیش، اگر او را مثال در شب میبینی تو یا در یک حالت ناخوب میبینی، یک آدم یا حاجی واللهی که گفتن که وقتی که در خانم در آمدم بیگاه بود، گفت بالای همون دیوانی که خواب میکنم برای همه کودک ما گفت از کدام شهر دورده است، همون طرفای روسیه، گفت یک لفتوکی کلان آورده بودم، همون را دیدم، گفت باور کنین، گفت تمام وجود من لرزه گرفت، گفت با همون لفتوکی که در همون خانه دیدگی است. و این خاطر شما خوب میشد که همون ماشینچه هایی که وجود دارن خب به صورت باشن، اینش بهتر است. در اصل هر خانه ده که صورت باشد یا بازیچه هایی که به صورت مانندن، اون خانه ده دیگه ملائکه های رحمت نمیتراید. برای این بهترین صورتش خرین، بازیچه ها را بخرین، فقط بازیچه هایی که مثال گوییم یگان آواز داشته باشن و صورت نداشته باشن. هر خیلی شکل هاش هست که امروز همون به صورتاش گیرین، اینش خوبتر میشود. زیرا حضرت عایشه صدیقه دوره هایی که حبیب خدا می گرفته بودش بسیار خردتر بود، لیکن در دستش لفتک بازی میکرد. حبیب خدا از بازی کردن لفتک حضرت عایشه را من نکرده بودند. و آخران درباره زندگانی صحابه های محمد میخواستم هر روز جمعه نقل میکردید. انشاءالله وقتا شود درباره این صحابه های پیغمبر خدا هم حکایه میکنیم. بسم الله الرحمن الرحیم. السلام علیکم حاجی میرزا، بنده در شهر قزان تحصیل علم دارد. فتحه های شما را در آنجا گوش کردیم و امروز به این مسجد آمدم. روزهای نزدیک باز سفر دارم، در حق ما دعا کنید. با احترام مخلصان اشدی شما در شهر قزان طالب علم هستیم. خداوند شما را ذهن ذکی و فهم کامل و علم با عمل خدا نصیب کند. آمین و رب العالمین. السلام علیکم استاد عزیز، ما بیمار هستیم، از شما خواهش داریم که از درگاه خدا طلب دعا کنی در حق ما که ما طالب علم هستیم. یک سوال دارم، چشم پریدن چه خیل است از روی نظریه اسلام؟ التماس جوابش را گردانید. برادر عزیز و گرامی، چشم پریدن این از نظر اسلام هیچ نظری ندارد، هیچ معنی ندارد که وقتی که دست انسان گوییم که سیخ میزند یا چشمش گویا میپرد، خب یا دیگر چیزها هستن، یا خرافاتن، همه اینا، همه این افسانه هستن. اینا گویا که از غیب ما و شما یک خبر پیدا میکنیم گفته، هر خیل اینا تماما از نظر اسلام ناجایز هستند. дуруду раҳмат ба шумо бод, эй беҳтарини фарзанди ин шаҳри Кӯлоб. Шабу рӯз миннат нашавад, бо аҳлу аёлам дар ҳаққи ту дуо мекунем. Дуои хайр барои ин дигаргуниҳое ки аз некӣ иборат аст дар мардуми ин шаҳр ва ҷумҳурӣ пайдо кардӣ. Дар ҳифзи Худо бошӣ ҳамеша. Ва як савол дорам: зулм чӣ маъне дорад ва чӣ ҳаст? Зулм чист? Зулм кардан, як одама дашном метӣ зулм аст, як одама ҳақша мехӯрӣ зулм аст, як одама ғайбат мекунӣ зулм аст, як одама пул метӣ дар ивазаш процент талаб мекунӣ зулм аст, як одама маҷбур, имрӯз ин масъала ҳам бисёр аст, як ваҷаб ё як метр ё 10 метри замини ӯро ба зарби зурӣ аз дасти ӯ мегирӣ, инам зулм аст. Ё як одама бегуноҳ бурда латту қин мекунӣ, зулм аст. Як одама қатл мекунӣ, зулм аст. Бо як бародарат қаҳрӣ мекунӣ, зулм аст. Ҳабиби Худо гуфтанд: иттақу зулма фаинна зулма зулматун явмал қияма. Шумо аз зулм, эй мардуми мусалмон, парҳез кунед, зеро ки ин зулмҳое ки дар дунё кардин ҳама ин торикиҳои рӯзи қиёматтон ҳаст, торикиҳои рӯзи қиёматтон ҳаст. Инсон бояд ки золим набошад. Акси золим ин шафқат аст, меҳрубонӣ аст. Ҳамеша мо бояд ки раҳм дошта бошем, ҳамеша бояд ки мо ва шумо меҳрубон бошем, зулм дар мо ва шумо набошад. Қиссаҳо да меорад ки бори ҳазрати Мусо дар як биёбон мерафт, ба ногоҳ мегӯяд як паррандаи сафеде омад болои китфи ҳазрати Мусо нишаст ва гуфт: эй Мусо, эй пайғамбари Худо, маро аз ин уқобе ки аз паси ман сайд карда истодааст наҷот бидеҳ. Хостанд раҳми ҳазрати Мусоро санҷанд. ҳазрати Мусо дарҳол мегӯяд ин паррандаи сафеда гирифту дар остинаш андохт. Ҳамин замон уқоб мегӯяд омаду гуфт: ай Мусо, гуфт, ин сайди ман аст, ин луқмаи ман аст, вая раҳо кун, гуфт ҳазрати Мусо. ҳазрати Мусо гуфт: бисёр хуб мешавад, ай уқоб, гуфт, барои ту як гӯсфанд медиҳам ва ҳамин паррандаи сафеде ки аз ман наҷот талаб кардааст ҳамина ба ту надиҳам. Гуфт: на, гуфт, гӯшти гӯсфанд барои ман хуб нест. Гуфт бисёр нек мешавад. Гуфт: эй уқоб, аз ҳамин рони гӯшти пои худ ба ту медиҳам, лекин раҳми бар ҳамин парранда бикун. Ҳамин замон мегӯяд ин парранда аз остини ҳазрати Мусо вақте шунид ин каломи Мусоро, аз остин берун шуд ва парид ва гуфт: ман Ҷабраил ҳастам, гуфт. Ва он уқобе ки буд гуфтанд: ман Микоил ҳастем, омадем то ки раҳми туро, гуфт, бисанҷем ки ту то чӣ андоза раҳм дорӣ. Аз ин хотир мусалмон бояд раҳм дошта бошад, мусалмон бояд шафқат дошта бошад. Ҳамин мусалмон ҳамин аст. Абу Мусои Ашъарӣ чӣ гуфтанд? Ҳабиби Худо гуфт: ҳамон мусалмон мусалмон аст ки аз дасту забони ӯ касе озор наёбад. Як қисса карда будем, як золим, агар ёдтон бошад, мегӯяд як кампире як хонаи оддӣ дошт бечора, хонаҳои баланд ошёнаву гӯем хонаҳои инта беҳбуд, яъне ҳеҷ беҳбудие набуд, як бонги хона дошт. Вақте ки мегӯяд саҳар мешуд, саҳар аз хона берун мешуд, аз пай талбидан мешуд, бегоҳ меомад ҳамон кулбаи фақиронаи худ дар дохил мешуд. Боре мегӯяд саҳар омад, баромад, бегоҳ меояд ки хона нест, даракш нест. Дар ҳайрат мемонад ин хона куҷо шуда бошад, ин хона куҷо шуда буд. Дар паҳлӯи ӯ мегӯяд соҳиби китоб ки як марди хеле бо давлати гӯем аз Худо дур як иморати хеле зебое сохт. Вақте омад мегӯяд ошёнаи аввала тамошо кард, дуюма тамошо кард, сеюма тамошо кард. Вақте ба чорум ошёна баромад, поёна нигоҳ мекунад атрофи ҳамун хонара ки ҳамин кулбаи фақиронаи кампира мебинад. Дарҳол фармон медиҳад ки биёрен ягон техника аз мисол ё ки ҷамъ шавед ҳама каса ин хонаро аз инҷа бардорен ки ин сиккаву сурати хонаи маро вайрон кардааст. Вале бисёр аст одамои бераҳм. Дарҳол фармони ин гӯя марда ки давлатдора иҷро карданд, хонаро тамоман рост карданд. Кампир омад, вақте ки аз ин ҳол ки даракдор шуд, хеле ғамгин шуд. Ба ҷуз ҳамун як хона дигар сармоя надошт. Пурсон кард, мегӯяд: Парвардигоро, ин хонаи ман куҷо шуда бошад? Нидои омад ки Хонаи ту аз дасти ана ҳамин мард нобуд шудагист. Вақте ту дар хонат ки набудӣ, хонаи туро нобуд карданд. Мегӯяд кампир бо тамоми сидқ аз дилаш гуфт: э парвардигор, ман набудам, ту дар куҷо будӣ ки нигоҳ кунӣ хонаи маро? Вақте мегӯяд ин муноҷоте ки ин модар кард, дар ҳол мегӯяд аллоҳ мегӯяд малоикаҳоро равон кард ки ин хонаи ин забардаст, ин хонаи одами бераҳму золима ба замин кашед, гуфта он хонаро нобуд мекунанд. Кун мақсад инсон бояд ки зулм надошта бошад. Ҳамеша мо бояд мо шумо раҳму инсоф дар мо шумо вуҷуд дошта бошад. Масъалаи дигар, дар берун баъзе китобҳо дар атрофи чор ёра омадагӣ ҳаст. Ҳазрати Абубакр, ҳазрати Умар, ҳазрати Усмон, ҳазрати Алӣ. Хоб савдо мешавад, бисёр бо як нархи арзон фурӯхта мешавад. Аз ин хотир додарои азиз, шумо ҳамин китобҳоро харида гиред, харида гиред. Бисёр нек аст, зеро ки имрӯз алҳамдулиллоҳ ки ман дар Кӯлоб ку нашунидам, лекин дар пойтахт ҷавонҳое пайдо шуданд, чи аз ҷониби занҳову чи аз ҷониби мардҳо, ки дашномдиҳандаи Абубакр, Умар, Усмон ҳастанд. Ба ин хотир шумо онҳоро хонен, аз ҳоли ин саҳобаҳои пайғамбари Худо даракдор шавен, худтон баъд иншоаллоҳ қазоват мекунем ки албатта Абубакр разияллоҳу анҳу ки буд, ҳазрати Умар ва ҳазрати Усмон ки буданд, иншоаллоҳ шумо мефаҳмед. Инҷо як савол дигар омадааст, охирон ҳамеша ҷавоб мегӯям. Домлои азиз, ассалому алайкум ва раҳматуллоҳ. Эшони ҳоҷӣ, оилаи ман духтари як эшони калон аст. Инро падарам хостгорӣ барои ман кард. Ман дар Душанбе зиндагӣ дорам, аз зиндагиам розиям, лекин гоҳ вақто дар даҳони ман бӯе вуҷуд дорад ва ин сабаб мешавад ва ин зан бар ман муомила намекунад. Домлои азиз, ягон насиҳат мекардед, зеро ман ҳамроҳи оилаам ҳама кассетаҳои шуморо дастрас карда гӯш мекунам. Ин бародар, яъне кадом духтари гӯем, одами боз эшони калонеро, кадом одами мусалмонеро гӯем, никоҳ кардааст, лекин бо сабабе ки дар даҳонаш чӣ бӯе бошад, чӣ беморие бошад, ин оилааш вая ба худ наздик шуда намемондааст, гуфта шикоят кардан. Ин алҳол ман дар суҳбати пешина гуфтам, иншоаллоҳ агар гӯш андозад ҳама оятҳои Қуръон, аҳодисҳои Расули Акрам аст. Лекин аз ҳама дар беҳтарин, додарои азиз, боз барои шумо як тавсия медиҳам ки ҳабиби Худо мегӯяд: мисвок аз сивок митҳаратун лилфами марзотун лирабби. Ҳамин мисвок чӯбҳое ки дар берун мефурӯшанд, мисвок аст, чӯйҳое ки дароз дароз 2 сомон ҳастанд, ҳаминҳоро шумо метавонед ки 2 нафарот агар мисол шароит надошта бошӣ, як мисвокчӯба харин, ҳамуна пора кунин. Ин мисвокчӯба истифода бурдан, ҳабиби Худо мегӯяд митҳаратун лилфами, даҳонҳои шуморо покиза мекунад, марзотун лирабби. Худованд аз ин мисвоки шумо розӣ мешавад. Худованд аз шумо розӣ мешавад бо сабабе ки ҳамун мисвокчӯбҳоро шумо мегирину дар дандонҳои худ мемолед. Ин бисёр як савоби калоне дорад. Ҳатто дар ҳадисҳои Расули Акрам: лаула ан ашуққа ала уммати лаамартуҳум биссивок инда кулли салот. Ҳабиби Худо гуфт агар машаққат болои умматум намешуд, ҳар оина амр мекардам ки дар ҳар як намоз дандонҳошона бо мисвокчӯб шӯянд. Дар баъзе ҳадисҳо дар ҳар як намоз хушбӯйӣ истифода баранд. Барои ҳамин додарои азиз, дар берун ҳаминҳо имрӯз фурӯхта мешавад. Ҳамин маданията мо дошта бошед. Ҳамеша ҳабиби Худо мегӯяд ки дар болои забонаш мисвокчӯбаш ҳамеша вуҷуд дошт. Ба ин хотир хона ҳам медароем, мисвокчӯба истифода мебарем. Ин мушакҳои дандона бо қувват мекунад, бӯи даҳона дур мекунад. Хоб дар баъзе касалиҳое ки дар меъда дорем, ҳамонҳо дам ҳатто ки барои мо ва шумо фоида мебахшад. Барои ҳамин аз ҳаминҳо додарои азиз истифода дорем ва ба маданияти ҳамин мисвок мо ва шумо растем. Ҳоло шумо хориҷ нарафтен, дар хориҷ равен, ҳама ҳатто ҳамон одамои калон калон дар даҳонҳои худ мисвок доранд. Дар ҳамун кисаҳои худ ки ҷои ручка мемонем, дар ҳамун ҷои ручкаҳошон мисвокҳошон вуҷуд дорад. Ҳамеша дандонҳошонро ба ҳамун хилол мекунанд ва хушбӯйирам истифода барем. Ҳамеша ин ҳамин намоз дар даромадӣ, ҳам берун дар 2 сум ва 3 сум ҳаст. Ман медонам ки имрӯз хароҷотҳои ҳаст, баъзе мо ва шумо хароҷотҳои бемаънӣ зиёд дорем. Ё кадомон дастрас бошем, 3-4 хушбӯйро бихар, дар даст як бародарро таслим кун, инам савоб аст. Хушбӯйиҳоро ҳамаро истифода барем ки бадани мо ва шумо имрӯз бояд хушбӯй бошад. Худо хотимаи кори ҳамаи мо ва шуморо ба хайр бигардонад ва то ҷумъаи дигар Худои меҳрубон ҳамаи мо ва шуморо дар ҳифзи амонаш нигаҳ дорад. Хоб инҷа як модар 2 моҳа нафақаашро барои сохтмони масҷид дар ҳаққи фарзандонам дуо кунед гуфта равон карданд. Як бародар хоб Москва меравад гуфта дар инҷа як маблағ гузоштанд ки дуо кунед. Як модар аз Ҷерқала инҷа як маблағе оварданд ки дар ҳаққмон дуо кунед. Бародарон Одинашо аз Муминобод бемор аст, дар ҳаққаш дуо кунед гуфтааст. Як бародари дигарам инҷа як маблағи дига овардааст, ҳоҷи Ҳотамшо дар ҳаққам дуо кунед гуфта. Дуо мекунем ки Худои меҳрубон хайри эҳсонҳошона қабул бигардонад ва дар ивази ин мол Худоё ба ин бандагони худ боз мол насиб бигардонӣ ва ҳама муродҳо ва матлубҳошона Худоё ҳосил бигардонӣ. آمين ورب العالمين. الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وهو حي لا يموت، بيده الخير وهو على كل شيء قدير وإليه المصير. اللهم تقبل منا هذه صلاة جمعتنا مع سنتنا مع جميع نقصاناتنا بفضلك وبكرمك برحمتك يا رب. ҳаминҷа расониданд ки чанд ҷумъа шуд ки инҷа як пойафзол ҳар як ҷумъае инҷа гум мешавад. Барои ҳамин бародарои азиз, ҳар вақтое ки мепӯшен ҳамон нигоҳ кунед ки пойафзолҳои худтон